انٹرنیٹ ءِ توکا کاروبار کنوکیں مھلوکانی واستہ یک وشیں حالے۔ مرچی تربت اوورسیز ءَ ای کامرس اینڈ فری لانسنگ ءِ مرچی ادا دپتری ءِ بزاں کارگسی ءِ بنگیجی کنگ بوتگ۔ اے کارگس ءِ بنگیجی ایڈیشنل ڈپٹی کمشنر کیچ تابش بلوچ ءَ کت۔ اے ساعت ءَ انجمن تاجران کیچ ءِ کارمستر حاجی کریم بخش ءُ ریئل اسٹیٹ ءِ سروک ہم ادا ساڑی اتنت۔ ادا مھلوکاناں سرپدی دیگ بیت کہ ہا انٹرنیٹ ءِ دنیا ءَ چو تجارت یعنی کاروبار کت کناں۔ آیانی وتی جند ءِ پروڈکٹ بہ بی یا کہ آ رائٹنگ اسکل بہ باں یا کہ دگہ بازیں۔ ما کارمستر ہستیں رمدل حیدر ءَ را جست کنیں کہ اے کارگس ءِ بابت ءَ دگہ مارا گیشتر چی سرپدی داں؟ جو ما پیسرا ہوں ہمے گپ بارے گپ جتگ تئی گوما و اے ڈی سی صاحب گوما۔ اے مطلب یک ادارے ما پچ کتا، ادارہ پچ کتا کہ ایشی توکا نودربراں چون فائدہ رسی۔ آن لائن مطلب وداؤٹ انویسٹمنٹ، بغیر پیسہ جنگا۔ لہتے پیسرا کہ ما چو چارتا کہ اسکیمر کایاں، آن لائن کمپنیز ہستاں کہ ٹائن بوتا یا پھر وکٹوریا گلوبل، بازیں اتکا شتگا کہ مردم اشتی زر بجنے ما شمارا پرسنٹ دیں۔ بلے ادا ما چون کنیں، ادا ہنر سکھارنے کہ مطلب تو ہنر سکھے چون ہنر ذریعہ زر کمانے آن لائن، لائک مطلب کنٹینٹ رائٹنگ، ٹھیک ہے، ویب ڈیولپر، گرافک ڈیزائنر، ای کامرس توکا خاص کر امیزون توکا ورچوئل اسسٹنٹ۔ ایز اے ورچوئلی تو ادا نشتے پاکستان توکا، یو کے، یو ایس اے توکا سروس پرووائڈ کنے، مطلب تو چون مطلب ارننگ کت کنے ڈالر توکا۔ مطلب مئے بیسک مول مراد ہمشی کہ ما ہنر سکھارنے دا آن لائن کہ مطلب تو ہنر سکھے چون زر ڈالر کمائت کت کنے۔ اے تو آن لائن سکھارینے یا کہ نا فزیکلی کلاس ادا بنت؟ ادا مئے کر دوئیں آپشن ہستاں۔ فزیکلی کہ کہتے تربت توکا مطلب مین ادارے بلوچستان مطلب واحد ادارے کہ ما مطلب جوڑ کتا فری لانسنگ اور ای کامرس دوئیں مطلب کلاسز دیگ باں۔ چریشی چہ رند آن لائن کلاسز ہم باں، آن لائن کلاسز مطلب مئے ادا نہ باں کہ چا چہ ڈن باں، پرچہ کہ مئے نیمگا چہ کوتاہی مہ بیت، مطلب مئے نیمگا اوورآل آ سسٹم ما جوڑ کتا، مطلب بلوچستان کجام بھی کونے چہ مردم کہ اسٹوڈنٹ ہیں، اودا مطلب آن لائن رجسٹر کت کن۔ لاسٹ ءَ گڈی ءَ نودربراناں چی پیغام دے؟ آخری منی پیغام مئے بلوچ راجا، بلوچ نودربراں ایشی کہ بیائے کہ مطلب ادا انرول بکنے، اے مطلب آؤکیں دورے مطلب یک ڈیمانڈ ہے، آؤکیں دور نہ بلکہ انو یک ڈیمانڈ ہے، ریپیڈلی مطلب گروئنگ پاکستان توکا، اوورآل پاکستان ہے۔ اوورآل پاکستان توکا مطلب تیزی گوما گرو کنگا، بلے بدبختی بلوچستان توکا نہیں۔ بلے بلوچستان ہم است نودربر کمائنگا، اسلام آباد توکا ٹھیک نشتگا، لاہور توکا نشتگا، ارننگ کنگا ایز اے ورچوئل اسسٹنٹ۔ وتی مطلب ایز اے سروس پرووائڈر نشتگا، یو کے، یو ایس اے توکا چہ مطلب ڈالر کمائنگا۔ مطلب مکشی ہمیچو جلدی کائے، ہمیچو انرول کرے، شما واسطہ فائدہ ہیں۔ پرچی کہ لوکل انویسٹر وہدے انویسٹ کنا، لوکل اسٹوڈنٹ ہائر کنا، ہمائے پے کنا۔ یو کے، یو ایس اے مطلب انویسٹر ضرورت ہم نہیں۔ پرچہ کہ تئی جندے توکا، پرچہ ایریا توکا لوکل انویسٹر، مکران ریجن توکا مطلب انو انویسٹر سک باز ہیں کہ انویسٹ کنگ لوٹاں۔ آئی واسطہ بار لوکل اسٹوڈنٹ لوٹی کہ لوکل اسٹوڈنٹ کار کن، اور آئی منتھلی سیلری پے کن 400، 500 ڈالر، مطلب راؤنڈ اباؤٹ 65، 60 ہزار۔ دنیا تیزیا گوں دیمروی کنگا انت۔ ما اگاں بچاریں کہ ہنو نوکری یعنی جاب سک باز کم بوتگاں، پرچہ کہ اے ڈیجیٹل دورا کمپیوٹرا مردمانی جاگہ وت گپتگاں۔ بلے بازیں مردم ہستاں آ انٹرنیٹ ذریعہ یوٹیوب، ٹک ٹاک یا کہ دگہ بازیں ایپ ہستاں، ہاودا وتی ٹیلنٹ شو کنگا ہاں و ہاودا چی زر کمائنگا ہاں۔ اور کاروبار ہم طریقہ چینج بوتگ۔ مھلوک نوں دمکانی توکا دکانانی پچ کنگے بجاہا ہا ویب سائٹ پچ کناں یا کہ انٹرنیٹ ذریعہ وتی ہما کہ پروڈکٹ ہستیں آ ورلڈ وائڈ آئی ءَ را بہا کنگا ہاں۔ ادا ہمے درگتا مرچی ادا کارگسی پچ کنگ بوتا۔ ادا مھلوک ءَ را سرپدی دیگ بیت کہ آ انٹرنیٹ ذریعہ چون کاروبار کت کن، چون روزگار کت کن، وتی ہما پروڈکٹ ءَ چون دنیا ءَ تک سر کت کنت۔ گوشگ بوت کہ زوت بیائے وتارا ادا انرول بکنے تاکہ ادا چی بسکت ہو دنیا ءِ ہوریا شما سفر بکنے گوں۔ عکس کش مہراب خالد ہوریا، سرفراز شاہ، گدروشہ پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔